امداد کیتی ونڄے، کوئی سپر دا نظام کیتا ونڄے۔ میتلے دے وچ ڈھا ہئی، بیٹ میتلا اکثر ختم تھی ڳیا۔ میں معذرت چاہنا، خاص طور حکمراناں دے اڳوں، ٹھیک ہے نا، میں تحصیل کروڑ ضلع لیہ تاں اتھاں ٻہوں زیادہ کٹاؤ تھی چکے، کم از کم۔ جی ہاں، اے او کٹاؤ ہے پیا جیڑھا سوشل میڈیا تے فل ٹرینڈنگ وچ ہے پیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت وی چنڳی، بالکل فٹ فاٹ ہے۔ اچھا دوستو، جیویں تساں ڄاݨدے ہو، میں رمضان ساقی تے میرا یوٹیوب چینل ہے ساقی ولاگ 042۔ دوستو، کافی عرصہ تھی ڳئے کہ میں مطلب اپݨے اس علاقے بیٹ مونگڑ وچ، بیٹ میتلا دے وچ، بیٹ نورپور پلیہار، اتھے میں آیا کانا، میرا گھر دا نال حسن شاہ ہے پیا۔ تو اس وجہ توں کیونکہ اتھے مناسب نہیں لڳدا بندہ بار بار آوݨا، کیونکہ اتھوں دے جیڑھے آبائی علاقے ہن پئے، جیڑھے تھال لوگ ہن، جیڑھے اٹھی ڳئے اتھوں، تو اچھا نہیں سمجھدے کہ جیڑھے بندے شغل کیتے آندے، تو میرے کوں آپ کوں یہ چنڳا نہیں لڳدا۔ تے اڄ میں صرف سپیشل ٹائم کڈھ تے اس ویڈیو دے پاروں آیا تے بݨاوݨ کیتے، بھئی ساݙی جیڑھی آواز ہے غریباں دی، شاید کہیں تک پہنچ ونڄے تاں کوئی فائدہ تھی ونڄے۔ تاں اللہ پاک کرم کریسی تاں ساݙے نال حافظ صاحب موجود ہن پئے۔ اگر پچھدے وے ساݙے اس بیک سائیڈ جیڑھی ہے مکمل دراڑ ݙیہدے پئے تساں، بھئی کیڑھے کیڑھے اس علاقے ڈھہہ ڳئن، ختم تھی ڳئن، تاں میرے کوں وستیاں دے وغیرہ دے اتھوں دے خاص ناں نہیں آندے، تے حافظ صاحب ہݨ کھڑے ہن، میں پچھ گھندے حافظ صاحب ہݨ کر۔ السلام علیکم حافظ صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال، ٹھیک ہو؟ خیریت۔ خیر خیریت۔ شکر اللہ دا۔ اچھا سائیں، یہ کݙݨ توں سلسلہ چلا آندے؟ سلسلہ تو ویسے ہی 4، 5 سالاں توں آندا پئے۔ اللہ معاف کرے۔ پہلے بیٹ میتلے دے وچ ڈھا ہئی، بیٹ میتلا اکثر ختم تھی ڳیا، اوندا کجھ حصہ جیڑھا باقی رہ ڳیا۔ جی۔ تے اینوں بیٹ مونگڑ ہے، ادھ دے وچ بیٹ نورپور پلیہار ہوندا ہے۔ جی۔ بس اوندا بھی ناں نشان بالکل ختم تھی چکے۔ اوئے۔ ایندے وچ کافی سارے وستیاں ہن، وستی بلوچ ہے، وستی موچی ہے، وستی سونرا ہے، وستی چدرڑ ہے، وستی کھر ہے۔ جی۔ تے وستی لکھڑا ہے، یہ سارے وستیاں بالکل انہاں دا ناں نشان بھی نہیں رہ ڳیا، سارے ختم تھی ڳئے۔ اے ڈھا دے وچ بالکل لپٹ تھی ڳئے، بالکل۔ جی۔ نشان بھی واقعی کائنی۔ جی، بالکل۔ جیڑھی مین وستی، وستی پلیہار ہے، جتھوں بیٹ نورپور پلیہار دا ناں مشہور ہے۔ جی ہاں۔ او وستی دا تاں بالکل سرے توں ناں نشان ہی نہیں رہ ڳیا۔ یہ چند ہی گھر ساݙے نال کھڑے تھئے، بس یہ بھی ہن قریب۔ اے ہݨ اس سائیڈ تے بیٹ میتلا شروع تھی ویندے۔ بیٹ میتلا تھوڑا پچھاں کر کے نکل۔ اچھا، اچھا، اللہ معافی ݙے، بس اے بھائی تازی بالکل ڈھا لڳی کھڑی مکمل، ویسے کھڑے ڈھا دے اتے ہیں، لیکن سین بݨیسوں جیڑھے آ ویسن اتھوں دا مطلب ڈھا دے وی، تاں حکمراناں کوں اپیل ہے پئی کہ اس علاقے توں تنا شفقت کیتی ونڄے، انہاں کوں مہربانی کیتی ونڄے کہ کجھ نہ کجھ ان تے وی سوچا ونڄے کہ اتھاں لکھاں کروڑاں تعداد دی زمین ویندی پئی ہے، غریب عوام دی زمین ویندی پئی ہے، آپ تاں کوٹھیاں بنگلاں دے وچ پئن تے نا، عیاشیاں کریندے پئن، ستے پئن، مزے چ پئن، ایسیاں دے وچ پئن تے، لیکن انہاں کوں کجھ نہ کجھ سوچݨا چاہیدے پئی اس کچے دی عوام ہے پئی، جیڑھی وجہ توں اساں کچے دے جیڑھے لوگ ہیں پئے، ساݙی وجہ توں تساں اپݨا ڈھڈ پلیندے پئے وے، ایویں نا سائیں؟ کیونکہ گندم ساݙے علاقے، مونگی ساݙے علاقے، ہر فصل ساݙے علاقے تھیندی پئی ہے۔ تاں اے لوگاں کوں کوئی نہیں ݙسدے پئے ڳالھ کہ سوشل میڈیا تے کتنی ہی ویڈیو وائرل تھیاں پئن، ہر کوئی ݙیہدا پئے، کوئی حکمران اتھے توجہ نہیں ݙیندا پیا، نہ کوئی سیاسی توجہ ݙیندا پئے، نہ کوئی حکمران توجہ ݙیندا پئے۔ حتیٰ کہ ووٹ ساݙے علاقے دا نکلدے زیادہ۔ جس ٹائم ووٹاں the time آندے، لیکن انہاں دا حق بݨدے، کم از کم ان تے کجھ نہ کجھ سوچݨا چاہیدے بھئی اس علاقے دے بارے وی۔ جی۔ اے وی افسوس کرݨ کیتے وی اللہ پاک معافی ݙیوے، اللہ پاک کرم کریسی تاں خیر تھیسی انشاءاللہ۔ اچھا جی دوستو، جیویں تساں ہݨ ݙیہدے پئے وے کہ میں اس ٹائم دراڑ دی بالکل کمر دے اتے ودا تھیا، اے ݙیکھو چاول جیڑھے کہ ساݙے ڄٹ حضرات شودے غریب ہن پئے، ہݨ کیا کرن؟ انہاں کوں اے آفت دا تاں نہیں پتہ کہ جیڑھا دراڑ ہے پیا، مطلب ڈھا لڳا تے اس آفت دا کہیں کوں پتہ ہوندے؟ انہاں نہ سر ہے، نہ ٻانہہ ہے، نہ ہتھ ہے، نہ پیر ہے، نہ کش ہے، کوئی چیز ہے نہیں پتہ۔ تاں اساں ہݨ اس چاولاں دے وچ ودے ہیں، تے اللہ معافی ݙے، ہݨ ڈھا دے ہک منٹ دا، ہک ذرے دا ہی پتہ کائنی۔ ٹھیک ہے جی، تاں اللہ پاک رحم کرے، کرم فرماوے۔ حکمران، میں ولا ولا ہی آہدا پیا، حکمراناں کوں کیوں آہدا پیاں؟ کیونکہ ساݙے توں ٻہوں زیادہ دور پئن حکمران، او شہراں چ پئن، اپݨا عیاشی چ پئن تے، ٹھیک ہے نا، انہاں دے لینڈ کروزر ہن، گݙیاں ہن، اپݨا فل پروٹوکول وچ ودن تے، تاں اتھاں سپراں دا کوئی نہ کوئی انتظام کیتا ونڄے ضلع لیہ دے وچ، تحصیل کروڑ دے وچ، تحصیل کروڑ ضلع لیہ، تاں اتھاں ٻہوں زیادہ کٹاؤ تھی چکے، کم از کم لکھاں دی تعداد، لکھاں دے کلے لڳے ڳئے، ٹھیک ہے نا۔ 15 کلومیٹر ٹوٹل، 14، 15 کلومیٹر سݨواݨ ہے بھئی دراڑ جیڑھا ہے کٹائی کر کر تے انتہا دا پئے۔ تاں ہݨ محسن شاہ دا وی خطرہ ہے پیا، کوئی پتہ نہیں، اللہ معافی ݙے، جیڑھے حالات موجودہ کیتے آندے، 5، 7 سالاں دے جتنا کٹاؤ کر گھدا سی، تاں محسن شاہ ویندے ٹوٹلی 6 کلومیٹر آندا پئے محسن شاہ وستی، تاں او تک ویندے ویندے اللہ معافی ݙے، تاں اللہ پاک رحم کریسی۔ حکمراناں کوں ولا ولا اپیل کرنی ہے، مہربانی کریسن، اللہ پاک انہاں تے رحم کرے، کرم فرماوے۔ اچھا جی دوستو، اساں ہݨ اوں جگہ توں جگہ چینج کر تے اساں ٻئی جگہ تے آئے، جتھاں روڈ ݙٹھس تاں روڈ تے ماشاءاللہ ٻہوں زیادہ ہک، مطلب پہلے دور ہئی پیا، تاں ہݨ کٹاؤ نال تاں روڈ انوں بالکل نیڑے آ چکا ہے، روڈ دے نیڑے بالکل۔ تاں اللہ پاک معاف کرے، اللہ پاک رحم کرے۔ ہک تاں بارش وی لتھی کھڑی ہے، تاں اللہ پاک ان تے بارش ایں علاقے دے وچ خاص طور تے ݙے وی نہ پیا، کیونکہ دریا دی زیادہ نکاسی پاݨی دی تھیندی ہے تے بارش دی وجہ توں۔ تحصیل کروڑ، ضلع لیہ دے وچ پتہ نہیں، پتہ نہیں، پتہ نہیں، پتہ نہیں کہ ساݙی اکھیں ݙیکھسن سہی کہ کݙے نہ کݙے کوئی حکمران اتھاں آ تے کوئی سہولت ݙیسی سہی، کوئی اتھاں ٹی سپر آݨ تے بݨیسی سہی۔ 14 توں 15 کلومیٹر، اے بالکل رمک سامݨے ہے پئی دیرہ، اے رمک دے پئے پرلی سائیڈ بالکل رمک ہے وچ 13، 14 کلومیٹر دا کٹاؤ تھی چکے۔ پہلے ٹوٹلی سندھ دریا دا وی 2، 3 کلومیٹر توں رمک کراس کریندے ہاسے۔ تو ہݨ اتنی ساری کٹاؤ تھیندا تھیندا مزید اتھی ہݨ ٹوٹل سارے کر رہ چکے موسن شاہ 6 کلومیٹر۔ ایں کٹاؤ توں موسن شاہ جیڑھی آبادی ہے وی 6 کلومیٹر رہ ڳئی ہے۔ تاں اتھاں کتنی ہی زمین تباہ تھی چکی ہے، ڈھہ چکی ہے سیلاب دے وچ، اس یعنی کہ کٹاؤ دے وچ۔ حکمراناں کوں ہتھ ٻنھ تے اپیل کریندے ہیں، ہتھ ٻدھی کھڑے ہیں، خدارا، خدارا، خدارا کہ اس علاقے دے اتے رحم کرو چا، کوئی مہربانی کرو چا۔ تہاکوں اے غریب لوگ کتنے ووٹ ݙیندن، تہاݙی کتنی عزت کریندن، تہاݙے شہر والے ذری عزت نہیں کریندے، تہاݙے دراں تے ٻہہ ویندن، تھوڑا جیہا مسئلہ بݨ ونڄے۔ کݙیں غریب عوام کݙیں حق دی آواز اٹھاوݨ کیتے سامݨے تہاݙے تھئے؟ کݙیں روڈ تے ٻیٹھے، کݙیں دھرنا ݙتے غریب عوام؟ کݙیں نہیں ݙتا۔ چھوہدے محنت کریندے پئن، غریب اتھاں فصلاں وہیندن، غریب اپݨی اتنی محنت کر تے تہاکوں ݙیندن۔ جیلے وی فصل the time آندے، حکمران جیلے ہن، اے بالکل ریٹ کوں ڈاؤن کر ݙیندن۔ اللہ دا ناں منو، خدا دا ناں منو، جیڑھے حکمران ہن پئے، سارے سیاستدان ہن پئے، یا سارے جیڑھے علاقے دے سیاستدان ہن خاص طور، تاں انہاں کوں چاہیدے مہربانی کرن، کم از کم ونڄن، اڳاں آواز اٹھاون، اڳاں ونڄ تے ڳالھ کرن بھئی سپر دا کوئی انتظام کیتا ونڄے تحصیل کروڑ ضلع لیہ دے وچ۔ اللہ پاک انہاں تے رحم کریسی، کرم فرمیسی، جو اے غریباں دے مکان ہن، بستیاں ہن، آبادیاں ہن، ہر شے تباہ تھی ڳئے، برباد تھی ڳئے۔ اڳاں وی آبادی جتنی ہے پٹیندی ویندی ہے، ختم تھیندی ویندی ہے۔ تاں خدا دا ناں ہے وے حکمرانو، اللہ دا ناں ہے وے کہ مہربانی کرو انہاں غریباں دے اتے نا سر ݙیو، امداد کرو انہاں نال جتنی تھی سڳے۔ حتیٰ کہ انتے تاں کوئی سیاسی وی نہیں آندا پیا، کوئی نہیں کردا پیا، ونڄو بھئی یار کوئی نہ کوئی ونڄ تے مل آؤ انہاں کوں، حوصلہ افزائی انہاں ٻیٹ والے دی کرو، جے علاقے والے دی حوصلہ افزائی کرو، کوئی نہیں کردا پیا۔ اوکا تے کیا کرے سن ووٹاں the time حکمران تاں کجھ نہ کجھ تاں خوف کرن چا، اوہ بچت کر تے کجھ ایں علاقے کوں ݙتی ونڄے، کاشا نہ کاشے امداد کیتی ونڄے، کوئی سپر دا نظام کیتا ونڄے، کوئی کجھ نہ کجھ تے ایں علاقے دا کیتا ونڄے۔ تاں اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔ تاں اڄ دا میرا موضوع صرف ایہو ہی ولاگنگ والا، تاں اڄ the topic ایہو ہی پیا۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ ملسوں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش رہو۔ کوئی میرے طرف کوئی وی ڳالھ بری غلط لڳی ہووے تاں میں معذرت چاہنا، خاص طور حکمراناں دے اڳوں، ٹھیک ہے نا؟ میں کیونکہ زیادہ طور حکمراناں کوں آکھے، کیوں حق دی آواز اٹھیندے پئے ہیں، تاں پچھے تاں نہیں پتہ تقدیر دا، کوئی ہک منٹ دا نہیں پتہ۔ تاں ڳالھیں تھیندیاں رہندین، انساناں تے تھیندیاں رہندین، ٹھیک ہے نا؟ تے غلطیاں انساناں کن تھیندین، کݙی جانور کن غلطی نہیں تھیندی۔ جانور کوں سکھایا ویندا، انسان سکھیندے تے جانور غلطی کریندے۔ تاں خدارا اے ہتھ ٻدھی کھڑے ہیں تہاݙے اڳوں، مہربانی کرو کہ ان تے کجھ نہ کجھ امداد کیتی ونڄے، کوئی سپر دا انتظام کیتا ونڄے۔ تاں اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تب تک کے لیے خدا حافظ۔